السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے سئیں دوستاں دی خدمت وچ۔ تاں جی دوستو، اے ݙو ترے ݙیہاڑے پہلے زندہ پیر دا میلہ ہئی۔ سارے دوستاں کوں پتہ ہے، سوشل میڈیا دے اتے وی اس میلے دی ایڈورٹائزمنٹ تھیندی رہی ہے۔ اے وت میلہ زندہ پیر دا جتھاں لڳدا ہے نا، سیمنٹ فیکٹری والے پاسے، تے اے سارا ایریا جیڑھا ہے، اتھاں ہولڈ لا ݙتی ڳئی ہے۔ دوستاں کوں پتہ ہے، ہݨ اتھاں نہ کوئی تھاݨہ ہے، نہ اتھاں جناب عالی بارڈر ملٹری والے، نہ کوئی نظام ہے اتھاں۔ ہک قسم دا اے نو گو ایریا بݨا ہوئے۔ بڑے افسوس نال میکوں آکھݨا پوندا ہے کہ جیڑھے زائرین اتھاں ڳئن، لادی گینگ آلاں اڳوں پھر کے بندے لٹن، کہیں کول موبائل کھسن تے کہیں کول موٹر سائیکل کھسن، پیسے کھسن۔ صحیح جیویں لٹ مار ہوندی ہے، اونویں لٹ مار کیتی۔ یار، اے بلوچ جتنے وی ہن، بڑے مہمان نواز ہن یار۔ مہماناں دی بڑی عزت کرݨ والے لوگ ہن۔ لیکن اس چکرانی گینگ بلوچاں دی ساری کیتی کرتی تے پاݨی پھیر ݙتا۔ ہݨ جیڑھے دور دور توں مہمان آئے ودے ہن میلے دے وچ، انہاں غریباں دا کیڑھا قصور ہے جو انہاں کوں انہاں لٹے؟ کیا انہاں دے وچ خوف خدا کونی؟ اگر ایہ حرکتاں انہاں دیاں رہیاں، تے یقین کرو کوئی اے سارے میلے ٹھیلے اے اجڑ ویسن۔ کوئی انہاں میلاں ٹھیلاں تے اتے نہ ویسی۔ دوستاں کوں اے وی یاد ہوسی کہ انہاں بنداں ہک قبرستان دے وچ جنازہ دفن کرݨ ڳئے ودے ہن بندے، تے انہاں انہاں کوں لٹ گھدا۔ انہاں کول موٹر سائیکل کھس گھدے نے، پیسے کھس گھدے نے، موبائل کھس گھدے نے۔ یار، اے انہاں کوں کیا تھی ڳئے؟ انہاں دے ذہن کیوں انہاں دے کم چھوڑ ڳئے؟ ہک تاں سیمنٹ فیکٹری دے نال جیڑھا معاہدہ ہے، او اے ہے کہ اتھاں پہ اساں سکول وی ݙیسوں، اتھاں ہسپتال وی ݙیسوں، اتھاں سہولتاں اساں ݙیسوں۔ تے فیکٹری والے کوں وی سہولتاں ݙیوݨیاں چاہیدیاں نے، اتھاں سکول بݨاوݨا چاہیدا ہے تاکہ انہاں دے ٻچے پڑھن لکھن، انہاں دے وچ کوئی شعور آوے۔ اے شعور دی کمی ہے، تعلیم دی کمی ہے۔ ہر پاسے جیڑھے ݙیہدے ہیں، لا قانونیت ݙیہدے ہیں۔ اے ہݨ شاہ صدر دین دا بندہ اختر لشاری، اے ترے چار ݙیہاڑے پہلے قتل تھیے، کوئی پتہ نہیں لڳا اس دا بھئی کئیں مارا تے کئیں نہیں مارا، اڄے او ٹریس نہیں تھئے۔ اے ہݨ کل رات ڈی جی خان دے وچ سی سی ٹی وی آئی ودی فوٹیج تساں ݙیکھو کہ ہک بندے کوں کٹ مار کے انہاں موٹر سائیکل کھس گھدا۔ ساݙے ڈی پی او صاحب احمد محی الدین صاحب ماشاءاللہ بہت اچھے ہن۔ اس ٹائم میں آہداں کہ سارے پورے پنجاب دے وچ ڈی پی او جیویں احمد محی الدین صاحب ہن، ایویں کوئی وی کونی مخلص جیویں احمد محی الدین صاحب ہن۔ ہر جاہ تے کھلی کچہری، انصاف ہی او کرݨا، پولیس والاں کوں موقع تے سزائیں ݙیوݨیاں، جیڑھا کجھ انہاں the help تھی سڳدی ہے موقع تے کرݨی۔ اے تاں اڄے جرائم دی ریشو ٻہوں ساری گھٹ ڳئی ہے۔ احمد محی الدین صاحب دی محنت نال، انہاں دی کوشش نال ریشو تلے آ ڳئی ہے۔ کتنے جرائم پیشہ لوگ جیڑھے ہن پولیس مقابلے دے وچ ہلاک وی تھئن۔ تے وت وی انہاں کوں احساس نہیں تھیندا۔ یار، انہاں کوں تاں احساس کرݨا چاہیدا ہے۔ اگر کوئی یار برا کم تساں کریندے وے، لٹ مار والا کریندے کھڑوتے وے، لیکن یار کوئی اچھا کم ہی کہیں لے کیتا کرو چا۔ ہݨ جیویں مہمان ہن نا تہاݙے، جیڑھے زندہ پیر میلے دے اتے ڳن، مہمان ہن نا، مہماناں کوں تاں نہیں لٹݨا چاہیدا۔ پاکستان دی تاریخ دے وچ کتھائیں ݙیکھ گھنو، مہماناں نال زیادتی کتھائیں وی نہیں تھیندی، صرف تساں لوک مہماناں نال زیادتی کریندے پئے وے۔ بہرحال دوستو، تساں وی دعا منگو کہ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے تے اللہ پاک انہاں کوں ہدایت دا رستہ ݙیوے، تے اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، سدھا رستہ ݙکھاوے۔ تاں دوستو، اے اڄ آلا ہئی جیڑھا حساب کتاب، جیڑھی سٹوری، او میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ تے کل وت انشاءاللہ زندگی رہ ڳئی تاں کہیں نویں موضوع دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔